اب آپ نے ایک نظم کا مجھے حکم کیا ہے، انشاءاللہ وہ میں پیش کر رہا ہوں. اس سے پہلے میرے ساتھ مل کے بتانا ہے، ہم اہل بیت کے دیوانے ہیں. کون کون دیوانہ ہے؟ دونوں ہاتھ اٹھا کے، ہم اہل بیت کے دیوانے ہیں، ہم صحابہ کے دیوانے ہیں. اسی لیے کہتے ہیں کہ کڈا سونا لگدا اے نام نبی دا. اللہ سچا غلام بنائے تو میں حج کے کہنا ہے میں غلام علی دا. کتا سونا لگدا اے نام علی دا، کتا سونا لگدا اے نام علی دا، دشمن نو ہاتھ میں غلام علی دا، دشمن نو ہاتھ میں غلام علی دا، دشمن نو ہاتھ میں غلام علی دا. علی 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 سونا لگدا نام علی دا، کتا سونا لگدا نام علی دا، دشمن سو ہاتھ میں غلام علی دا، دشمن سو ہاتھ میں غلام علی دا. نم دباب چنو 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 آنکھے نبیے جیتے گھر وچ آقا دیتیے، کتنا بلند ہے مقام علی دا، کتنا بلند ہے مقام علی دا، دشمن جو ہاتھ میں غلام علی دا، کتنا سونا لگدا اے نام علی دا، دشمن جو ہاتھ میں غلام علی دا. علی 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 کتنا سونا لگدا اے نام علی دا، دشمن جو ہاتھ میں غلام علی دا. ہن جڑا سنی جاگ کے بیٹھا ہے انشاءاللہ دا حد تھلے نہیں ہوئے گا، سٹیج ہوئے مجمع ہوئے کہ صدیق عمر دا، صدیق عمر دا جے دل تو کھایا ہے حوض کوثر سے کڑ مو آیا ہے. دشمن سو ہاتھ میں غلام علی دا.